بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، قال المؤلف رحمه الله: باب ذكر الكبر وقول الله تعالى: إن الله لا يحب من كان مختالا فخورا، وقول الله تعالى: فلبئس مثوى المتكبرين۔ اے باب عنوان مرچیگے مئے درس ہمشے، دل ءِ بیماری و نادراہیاں یک سکیں بلاہیں زنڈیں گناہے کہ ما آئی ءَ ہچ، یعنی، مزن نہ سمجھیں۔ آ کبر ایں۔ کبر مانا تکبر، وترا مزن سمجھگ، وتی جند ءَ مزن سمجھگ، اور ہمے پیما اور دگہ مخلوق ءَ، اللہ ءِ اے دگہ بندیاں وترا چہ کمتر سمجھگ۔ تو اے یک بلاہیں زنڈیں گناہے۔ حالانکہ اے ما بازیں اے دگہ گناہاں، مثلاً ما آہاں چہ باز بچگ ءِ کوشش کنیں۔ مش غیبت، شے بچ غیبت مکنے، یکے اگاں یکے پشت ءَ ہبر کن۔ اور ہمے پیما دگہ مزنیں زنڈیں گناہاں آہاں بچے کوشش کنیں، بلے اے دل ءِ گناہے، ما اشی ءَ ہچ اہمیت نہ دیاں اور سکیں مزنیں گناہے۔ مزنیں آئی ءِ زنڈیں گناہے اچ کجا معلوم بیت؟ اللہ رب العالمین ءِ فرمانا قرآن مجید ءِ آیاتاں بچاریں۔ ان اللہ لا يحب من كان مختالا فخورا۔ اللہ جل جلالہ دوست نہ داریت ہما مردماں کہ آ مختال، ہما مردمیں کہ آ وترا وت دلا وتا مزن سمجھیت۔ وتی توکا آ سمجھی کہ ما مزناں۔ یکے اگاں کم کہ اللہ زانتے داتا، سمجھی کہ مناں بس۔ ہمے پیما عبادتانی تہا یکے اگاں کم عبادت کن، وتی دل توکا کہ ما سک باز کہ استیں عبادت کنگایاں، وترا وتی کرد و عملانی وجہ چہ مزن سمجھیت۔ اور فخور ہمشیں کہ آ دگرانی سرا وترا مزن سمجھیت و دگراں جہل جاں، دگراں کم سمجھیت اور وتا درستاں چہ شرتر کن۔ اے وڑیں مردماں اللہ تعالی دوست نہ داری۔ اور اللہ تعالی فرمائنے، ان اللہ لا يحب كل مختال فخور، اے ہوں ہمے معنی ہے۔ اللہ تعالی فرمائنے، فلبئس مثوى المتکبرین، جہنم آس متکبرینانی خطرناکیں اور سکیں سلیں جاگہے۔ تو ادا ہوں اللہ تعالی فرمائنی کہ متکبر ہما کہ وترا مزن سمجھیت۔ تو کبر تعریف، یعنی نبی صلی اللہ علیہ وسلم دیم حدیث وت کہتے بیان فرمائیں۔ تو اے یک بلاہیں گناہ، اے دو گناہ ادا ذکر فرمائیں۔ یکے ہمشیں کہ وترا مزن سمجھا وتی جند تہا، اور یکے ہمشیں کہ دگرانی سرا وترا مزن سمجھگ۔ اولی اوشاں عجب اور دومی اوشاں کبر۔ واجہ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث واجہ ذکر فرمائیں دا، فرمائیں کہ لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر۔ جنتا نروتیں، جنتا نپتری، جنتا نروت ہما مردم کہ آئی دلا یک ذرہ، یک کسانیں ذرہ اندازہ آئی دل تہا کبر بیت، کبر یعنی مزنی بیت۔ تو اے حدیث فرمائنت کہ جنتا نروت، معنی اشیں کہ تو ادا چہ علماء بازینا اے ہوں مسئلہ زرتا، ہر ہما عملے کہ اودا اللہ تعالی گوشی مثلاً جنتا نروت، اے ہوں گناہ کبیرہ ایں، اے ہوں گناہ کبیرہ ایں۔ تو جنتا نروت معنی ادا چی ایں؟ ادا معنی ہمشیں کہ ہما مومن مسلمان کہ اللہ تعالی آہاں بے عذابا دوزہ عذاب ندنت تو جنتا با، یعنی آہانی گوما اے گون نہیں، آ نروتے، تانکہ انسان چے گناہ چہ توبہ نہ کن۔ تو چمو استا اے کبر، اے تکبر کہ استے اے مردما چہ ہما مردما چہ درکاں کہ اللہ تعالی بے حسابا، بے عذابا کہ استے آہاں جنتا با۔ اشی معنی ہمشی حدیث ہے۔ فرمائنت صحابہ کرام دگہ جستے کو، پرچی کہ کبر معنی، تکبر معنی صحابہ کرا واضح نہ بیت، واجہ جستش کو کہ اللہ رسول، مردم برے برے، یعنی، یہ وتی گداں نوک کاں اور ہمے پیما چمپلاں نوک کاں، شریں گد گورا کاں، شریں چمپل گورا کاں، یعنی اے اللہ نعمتاں زیریت۔ تو آیا ای ہوں تکبر توکا کیت، غرور توکا کیت؟ واجہ فرمائے، ان اللہ جمیل یحب الجمال۔ اللہ تعالی جمیل، اللہ تعالی ڈولدار ہیں، اللہ تعالی ہچ عیب مان نہیں، بے عیب ہیں اللہ جل جلالہ۔ و اللہ تعالی ڈولداری دوست داری۔ اللہ ای دوست داری کہ بندہ زیب و زینت بکن، چمو است دین اسلام پاکی حکم داتا، صافی حکم داتا۔ تو اللہ تعالی ای دوست بھی۔ کبر چی ہیں؟ واجہ پدا اشی تعریف وت گوشت گو مارا کہ کبر چی ہیں؟ کبر آئی توکا دو چیز ہیں۔ یہ دوئیں صفت شن توکا یکی انسان دل توکا بیت، آ کبر توکا روت ہیں۔ اولی ہمشی کہ بطر الحق، حق نہ منگ، حق نہ منگ۔ حق دیما بیان بیت، قرآن بیان بیت، حدیث بیان بیت کہ اے گناہ ایں، اے شرک ایں، اے کفر ایں، اے بدعات ایں، اشی نہ منی، انکار کا۔ اللہ رسول سرا ایمان نیاریت، اللہ حکمان دیما ایمان نیارت، اشی اوشا حق نہ منگ، اے کہ ہستیں، اے کبر ایں۔ اور دومی یکی ہمشی کہ غمط الناس، مردماں کم سمجھگ، مردماں حقیر سمجھگ، مردماں چاوتا کمتر سمجھگ، وترا برز سمجھگ۔ وتی دل توکا ایں، دگہ ظاہر تو ہچ نہ کنگا ایں، بلے اے کار تی دلا ایں۔ وقتی کہ دلا تو سمجھت، اے پلانی، پلان قوم، پلان مردم، اے حقیراں، اے خراباں، سمجھے نا؟ وتا تو شرتر سمجھت اور آ تو کمتر سمجھتا، اشی اوشان تکبر۔ تو اے بلاہیں گناہ ایں۔ اللہ نبی فرمائند کہ جنتا چہ پشت کپی، جنتا نہ روتے۔ معنی اشیں کہ آئیا جہنم توکا سزا رسیت۔ اللہ رب العالمین آئیا دوزہ با، الا کہ اللہ رب العالمین کہ استے آ مغفرت بکاں، آئی سرا رحمت بکاں اور اللہ تعالی آئی گناہ معاف بکاں۔ تو اے چدا چہ معلوم بی کہ گناہ کبیرہ کبر و تکبر۔ اللہ تعالی نجات بدنت مارا شمارا چہ کبر و تکبر۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔